مراگش ءَ۔ مہربانی۔ ڈاکٹر حسین بلوچ مئے ہم مراگشاں دیوان ہر وقت ءَ کیت ایں۔ آ اسپیشلسٹ ایں، میدہ و جگر ایں۔ و خاص کر من گوشت کہ شرپدار اشکنوکاں کہ موضوع دو بہر ایں، یکیں بہر ایں، بلکہ دو حصہ ایں کہ یکے مئے رمضان ءِ روچگی و دارگ و آئی اصلیں روح اسلامی نقطہ نگاہ ءَ، دومی ایش کہ فزیکلی و جسمانی حوالہ ءَ اے روچگی اثرات انسان ءَ بنی آدم ءَ چے وڑیں باں، جوانیں اثرات یا ہرابیں اثرات، اے بابت ءَ مجلس کنیں۔ بندات ءَ ما مولانا صاحب تئی نیمگ ءَ رویں۔ انچو کہ رمضان مبارک ءِ ماہ ءِ قدر ءَ ہر مردم سرپد ایں، بلے ما تئی ہیال لیکہ سر لوٹیں کہ اے دارگ ءِ، اے ماہ ءِ روچگی دارگ یا وتی نفس ءَ کنٹرول کنگ، وتی گوشاں، وتی چماں، اے اصل ءَ آئی ءِ فلسفہ چی اسلامی نقطہ نگاہ ءَ مئے شرپدار اشکنوکی بابت ءَ زانگ لوٹاں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شمئے باز مہربانی، شما اے پروگرام ءِ توکا مارا دعوت داتا۔ جی۔ رمضان المبارک انچو کہ مشہور ایں اور مئے اسلام ءِ توکا ایشی مزنیں یک منزلت ایں، درجہ ایں۔ روچگ ءِ عربی ءِ تہا بنیادی مفہوم ءِ جند کہ استیں آ وترا قابو دارگ و وتی خواہشات سرا گرفت آرگ۔ جی۔ یعنی صوم کہ استیں نا، بنیادی طور ءَ اے، یعنی گرفت کنگ ءِ و صبر کنگ ءِ، اے کنٹرول توکا استعمال بی، کنٹرول ءِ توکا۔ بنیادی لحاظ ءَ اے پورا ماہ مئے واسطہ یک ورکشاپ ءِ وڑیں کیفیت داری۔ اور ایشی توکا بازیں اسباق آں کہ روزانہ مارا حاصل باں۔ یعنی اے جذبات کنٹرول، وتی خواہشات کنٹرول، وتی اعضاء، وتی حرکات کنٹرول، آ وتی جاگہ ایں۔ لیکن ایشی علاوہ ہو، ایشی تہا مزنیں مینجمنٹ اصول مئے دیما کہ استیں آ موجود باں۔ انچو کہ مرچاں مثلاً ہما ٹائم مینجمنٹ یک مزنیں اہمیت ہستیں مروچی باندا دنیا تہا۔ اور آئی سرا مزنیں قیمتی قیمتی کورس کہ استیں آ بوگا آں۔ تو اے روچگ کہ استیں، اے مخصوصیں وتی ڈیوریشن ءَ، چہ مخصوصیں وقت ءَ شروع بوگ، مخصوصیں وقت ءَ ختم بوگ۔ اے وت مارا روزانہ ءِ بنیاد ءَ یک انچیں ٹریننگ داں کہ آئی نتیجہ ما ہما ٹائم ءَ درست طور ءَ استعمال کنگ ءِ پیم و طریقہ کہ استیں آرا ما سکیں۔ ہمے وڑا کہ ما مثلاً مارا گوشگ بو کہ شما مہ ورے، مہ نوشے چیزے، ہمے وڑا مارا جذبات سرا کنٹرول کنگ ءِ واسطہ حکم دیگ بوتگ کہ اگر گوں شما کسے بہ مڑی تو گڑا آئی دیما شما چو وتی غصہ ءِ اظہار ءَ مہ کنے، رد عمل و انتقامی جذبات ءِ اظہار ءَ مہ کنے۔ اودا ہوں شما گوں صبر ءَ، گوں باز تحمل و برداشت ءَ آئی دیما شما بروئے و آئی دیما کہ استیں شریں جوانیں گپے آئی دیما بکنے۔ انتقامی گپ کہ استیں شمئے بابا۔ ہمے وڑا جذبات ءِ سرا یعنی کنٹرول کنگ، یعنی اے یک شد اور تنگ، اے ہو جذبات آں انسان ءِ بنیادی طور۔ انسان ضرورت آں۔ انسان بالکل اے انچو کہ اے ضروریات ءِ سرا مردم وترا کنٹرول کن، وتی سرا کہ استیں برداشت مادہ پیدا کن۔ ہمے وڑا آ دروغ ءِ سرا، ہمے وڑا آ ذہن ءِ توکا کہ مختلفیں آئی خیالات پیدا کن۔ آ خیالاتانا و بایدیں کہ آ پاکیزہ بداری، آ وتی ذہنا و آئی دروازگانا انچو یلہ مکن کہ آئی توکا وڑ وڑیں مختلفیں وساوس شیطانی کہ استیں آ داخل بباں۔ بایدیں کہ آ انسان وتی روح ءَ ہر وقتا اللہ ءِ نیمگا متوجہ بکن اور آ کنسلٹیشن ءِ گوما عبادت ءِ نیمگا متوجہ بہ بی اور وتی ذہن ءَ کنٹرول بکن، وتی اعمال ءَ، یعنی وتی دست ءِ حرکات، وتی پاد ءِ حرکات، وتی دل ءِ و دماغ ءِ کیفیات کہ استیں، اے سجیں چیزانی سرا اے کنٹرول دارگ، اے بالکل اے مومن ءِ یک انچیں روحانی کیفیت ءِ تقاضا ایں کہ روچگ ءِ توکا چہ ما اللہ رب العزت لوٹگا ایں۔ جی واجہ، ما گیشتر جست کنیں۔ جی شرپداراں، انچو کہ واجہ مولانا عبداللہ کاشمی صاحب باز براہداریں اندازہ رمضان مبارک یا روچگی فلسفہ جوانیں اندازہ بیان کنگا، تو لازمی ما باید ہر چیزا کہ کنیں تو آئی پشتا ہر چیز، قدرت ءَ اگاں بچاریں یا اللہ تعالی کاراں بچاریں تو آئی پشتا لازمی یا فلسفہ مقصد بیت کہ مقصد ہمیشیں کہ وترا کنٹرول کنگ۔ کنٹرول ایوکا وردن ءَ نہ کہ آپ نہ ورگ یا ورگ نہ ورگ، بلکہ کنٹرول جسم ءِ اعضاءانی بوت کن، وتی اعمال ءِ سرا بوت کن، وتی جذباتانی سرا بوت کن، وتی ہرچ بدیں نگاہ ءِ سرا بوت کن، تو گڑا آ فلسفہ سوبمند بی یا کامیاب بی، انچو کہ مئے اسلام ءَ فرض کتا۔ ڈاکٹر صاحب، انچو کہ روچگی ءِ دارگ ءَ اگاں ما چارگ ءَ بچاریں، مطلب وردن، ورگ نہ ورگ، او سحور ءَ پاد آہگ و پدا دبوج، یک بلاہیں دورانی ءِ ڈیوریشن ءِ۔ و مروچی زمانگ ءَ انچو کہ میڈیکل سائنس ہم ڈائٹنگ ءِ بابت ءَ گوشی کہ زیادہ وردن ہم شر نہیں، بلے پدا ہم ما یک نیمگے چاریں کہ آج کہ پدا گیش ورگ ہم بی، بلے شروعات ہمے گوشیں کہ اے چنچو روچگی دارگ میڈیکلی حوالہ آئی سوبمندی چے وڑے، اے بابت چیزے گوشے۔ جی، زاہد صاحب، بچار، بالکل تو صحیح گوشے، میڈیکل سائنسز نو، مطلب، زیادہ تر لائف سٹائل موڈیفیکیشن زیادہ گوشاں۔ تو یک حسابے ڈائٹنگ باز جوان ہیں کہ یک مردم ایک دیرا تک ہچ نہ وارتے ہیں، اسپیشلی ہما مردم کہ آ فیٹی لیور ہے شکاراں، یا کہ آہانا، مطلب، دیما چانسز ہستن کہ آہانا خدا نخواستہ شوگر بیتیں یا دیگہ مسئلہ مسائل بینتیں۔ تو آوانی واسطہ، لیکن تئی گپ ہمیں صحیح ہیں کہ انچو کہ ما دبوج کنیں، گڑا ما پدا اوور ایٹنگ شروع کنیں۔ مطلب، اوور ایٹنگ ءِ حسابا کہ ما پدا شروع باز کنیں ورگ وریں۔ پکوڑا، سموسہ و پراٹھا و باریں چی چی اور تئی کہ استیں کولڈ ڈرنکس اسپیشلی، جوسز آں، اور اے چیزاں سک باز استعمال کنیں۔ ہما چیز کہ نیچرل چیزاں آوانا کم، مطلب، استعمال کناں تو ہمیشی وجہ چہ مزید، مطلب، ہما کہ یک افادیت ترا ملگی ات، ہمائی چہ مردم زبہر بیاں، نقصان روتیں۔ اور اچھا، یہ معدہ ہم متاثر بیتیں۔ ظاہر ہیں پدا ہما کہ فیٹس ہستاں، ہما گیشتر وداں، وزن زیادہ گین بیتیں، تو ہما فائدہ کہ استیں، ہما حساب نہ رسی میڈیکلی۔ تو ایشتا ما کوشش بکنن کہ دبوجا کہ استیں، فروٹس یا کہ استیں آپ اور ہمیں وڑیں چیزاں زیادہ استعمال بکنن، کمپیئر ٹو تئی کہ استیں پکوڑا و سموسہ و کولڈ ڈرنکس آنی اسپیشلی۔ جی، باز جوان۔ جی شرپداراں، جو گپ مجلس بوگا رمضان المبارک ءِ روچگی حوالہ، آئی دارگ ءِ میڈیکل سائنس ءِ حوالہ، آئی ءِ چے احتیاط و خیالداری کنگی، او ہمے وڑا اسلامی نقطہ نگاہ آئی ءِ فلسفہ چی، ہمے وڑا ہمے دو اسپیشلسٹ آں مختلف، یکے اسلامی نقطہ نگاہ، یکے میڈیکل سائنس ءِ حوالہ، تو المی دوئینانی تعلق گوں روچگی ہستیں، و اے بابت ما زانگ لوٹیں۔ مولانا صاحب، انچو کہ روچگی دارگ ءِ ہمارا احتیاط کنگی، تو چے سرپد بے کہ لہتیں معاملہ تو گو، دگہ بازیں اگاں پوائنٹ بچتا، مئے شرپداریں اشکنوک زانگ لوٹاں، پرچہ کہ ما اے گپ ءَ وس نہ گوشاں، مئے کرا اگاں نماز بی یا روچگی بی یا اسلام ءِ دگہ حج بہ باں، دگہ بازیں چیز باں، من نہ گوشاں درو، بلے گیشتر یک بہرے پہ روایتی بنیادا چیز بی، روایتی بنیادا بی کہ اصل مقصد نیست، انچو کہ واجہ گو روچگی دارگ ءِ ڈائٹنگ ءِ فائدہ است، پدا تو دنیا ءِ ورگاں ورے، آ الٹ بی۔ ہمے وڑا اسلام ءِ اے کہ ارکان آں، باز اشاں ما اگاں داریں، باز چیزا داریں، پدا ہما اصل مقصد گار بی، فوت بی۔ تو نوں اے چیز سرپد بے کہ چے وڑ بی بی کہ مردم اگاں گیشیں تو گپ جنے کہ مردم مختلفیں حوالہ احتیاط بکن و آئی ءِ اسلام ءِ داتگیں یا اللہ تعالی ءِ داتگیں فرض ایں، آ مکمل قبول بہ بی۔ جی۔ انچو کہ شما گوشت واجہ، روچگ بنیادی طور ءَ لائف سٹائل ءِ چینجنگ ایں۔ اگر کس وتی لائف سٹائل ءَ چینجنگ نہ کن اور عام روٹین لائف کہ استیں آ گوازینی روچگ ءِ تہا ہو، تو اے وڑیں روچگ ءَ نہ اللہ رب العزت ءَ ضرورت ہے، نہ واجہ علیہ السلام ءَ ایشی متعلق ہدایت داتا۔ یک حدیث ءَ نبی علیہ السلام بازیں واضح الفاظ ءِ توکا اے گپ فرمائنت کہ من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة أن يدع طعامه وشرابه۔ سبحان اللہ۔ اے نبی علیہ السلام فرمائنت کہ اگر کجا مردم کہ استیں روچگ داری، بلے آ وتی دروغیں، ٹھگی ءِ کاراں نہ یلہ نہ کن، گڑا اللہ رب العزت ءَ ہچ حاجت نیست کہ انچو خامخا پہ گوژنگی ءَ وتی وقت ءَ بگوازینی و پہ تنگی ءَ بگوازینی، اللہ رب العزت ءَ ایشی ءَ چے فائدہ رسی؟ جی، جی۔ اللہ رب العزت بنیادی طور ءَ ہمے مردم ءِ جند ءَ را فائدہ رسینگ لوٹگ ءَ ایں کہ اے یک تربیت گاہ ایں کہ ایشی توکا شما یک مجبوری ءِ بنیاد ءَ، یک عبادت ءِ تقاضا ءِ بنیاد ءَ شمئے سرا اے عائد کنگ بوتگ، شما لہتے چیزاں چہ پرہیز بکنے۔ تو اے بایدیں کہ 30 روچ وقتے کہ شما ہمے حالت ءَ بگوازینے، شما بایدیں کہ لائف سٹائل چینج بہ بی۔ اے دیگر روچانی توکا بایدیں کہ ایشی اثرات کہ استیں شمئے دیما بیایاں۔ ورنہ اگر کس کہ استیں آ روٹین لائف گوازینگا ایں، بازار ءَ رو، ہما وڑا ٹھگی و ٹھوری ایں، ہما وڑا دھوکہ بازی ایں، ہما وڑا زاوکائی ایں، گپ ءِ توکا و بے احتیاطی ایں، اور گڑا مطلب شی کہ ورگ نہ ورگ معنی نہ دا۔ ورگ و نہ ورگ کہ استیں ہچ معنی نہ داری۔ جی۔ یعنی اے، ایشی یک باقاعدہ یک عبادت ءِ کہ کرائٹیریا بی نا۔ انچو کہ مثلاً شما نماز ایں نا، اگر نماز ءِ توکا مردم خشوع و خضوع ءِ تہا مبی اور وتی دستاں سرینی، وتی چمانا اینگو آنگو چاری، خیالات اور خیالات اینگو، نا، مطلب بدن ءَ را سرینی اینگو آنگو تو آئی نماز نہ بی نا، کس نہ گوشی کہ آئی نماز کہ استیں آ راستیں نماز ایں، صحیح ایں نماز۔ تو اے پہ ہمے وجہ کہ یعنی نماز یک کرائٹیریا ہستے نا، یک خاصیں آئی ڈیزائن ہے۔ اگر کجا مردم آ ڈیزائن متعلق چلگا نے، تو اشی معنی ایش کہ آ عبادت حق ادا کنگا نے۔ تو روچگ ءِ ہمے وڑا یک کرائٹیریا ہستے، یک آئی حدود کار ہیں، یک ضابطہ ہے۔ کجا مردم کہ آ ضابطہ آنی لحاظ نہ داری، تو معنی ہمیش انت کہ آ بالکل آ وتی عبادت ءَ را انچو مذاق کنگا ہیں، آئی عبادت کہ ہستے قابل قبول نہ۔ جی واجہ۔ جی شرپدار، انچو کہ مجلس دیما روان انت تو مئے موضوع سرحال رمضان مبارک روچگی دارگ ءِ حوالہ کہ اسلامی نقطہ نگاہ یا اللہ ءِ گوشتگیں فرض ءَ ما چون یا پورا بکنیں کہ ما آئی ءِ اصلیں فلسفہ و آئی ءِ راستیں چیزے آئی ءَ مارا نیکی و برسنت۔ و ہمے وڑا میڈیکلی حوالہ ہم نقطہ نگاہ چاراں کہ زندگی ہم مزنیں ارزشتے داری، انسان زند و انسان، اللہ تعالی ہم انسان ہما ہوش و عقل داتا کہ وتی واسطہ فکر بکن، وتی وردن بابتا، وتی وراک بابتا، اے بابتا بجیڑی، خیال بکن۔ تو اے بابتا ہم قدرت نیمگا اللہ تعالی ہما ہوش و دماغ ہم داتا و اے بابتا ما ڈاکٹر ہم جستائیں۔ ڈاکٹر، چونکہ معدہ ءِ خاص کر تو اسپیشلسٹ ہے، بلے مئے گیشتریں مہلوک ہمے معدہ ءِ شکایت ءَ گوشی کہ بھئی منا معدہ ءِ واسطہ من روچگی ءَ نہ داراں۔ واقعی معدہ ءِ مسئلہ لازم باز بی، بلے باز چو کہ اے وڑ نہ کہ چو کہ گوشاں۔ تئی خیال چی بجاں؟ تو اے بابت چیزی شر۔ نہ، معدہ ءِ بچار بازیں مسئلہ و بینت، ظاہر ہیں کہ یک مردمے دیرا تک ہچ نہ وارتیں تو آئی ءَ معدہ ءِ مسئلہ بی، لیکن آئی ءِ مطلب اے نہیں کہ آ کہ استیں روچگ ءَ بپروشی یا روچگ مداری۔ تو آ کہ استیں وتی اسپیشلسٹ ہیں، ڈاکٹر ءَ گوں کنسلٹ بکن، آرا کہ استیں مختلف میڈیکیشن دیگ بیت ہیں۔ اسپیشلی رمضان ءَ کہ استیں آ ہمے دوائی ہم وارت ہیں اور آ کہ استیں آرام سے روچگ بوت کن۔ چوشیں ہچیں عذر نہیں کہ معدہ ءِ درد ءِ وجہ چہ کہ ایشی کہ کم معمولی درد بیگیں ما کہ استیں روچگ مہ بی۔ جی۔ ڈاکٹر صاحب، انچو کہ روچگی دارگ ءِ یک کہ وردن ءِ تو گپ جا کہ آرٹیفیشل کہ ورگ است، گے چنے سموسہ، پکوڑا، اے بازیں انچیں چیز است کہ آہاں نقصان است۔ نیچرل چیز تو چے، مطلب سحور ءَ چونیں ورگ بوا یا دبوج ءَ کوائنس میں بوا، پرچہ کہ سحور ءِ بعد پدا سجیں روچ ہیں، دبوج ءَ بعد پدا شپیں باز وقتا، تو اے معاملات ءَ سحور ءُ دبوج ءِ وردن ءِ بابت ءَ چیزے گوشے۔ بالکل، اولی گپ ایش کہ دبوج کہ کناں کہ دبوج ءَ سک باز ورگی نہیں۔ اور مطلب درمیانہ حد تک مردم وارتے ہیں، آپ زیادہ استعمال بکن۔ اور تے کہ استیں، جوسز چیز زیادہ استعمال بکن۔ جی، بلے آرٹیفیشل جوسز کہ استیں، ایشانی کم اور فروٹس اور ایوڑیں چیزانی زیادہ استعمال بکن۔ نان وارت کن۔ اور پدا وسپگ ءَ چہ ساری کوشش بکن کہ کم آؤٹنگ بکن۔ کم آؤٹنگ بکن، ورگ ءَ پد فوراً مہ وسپی۔ اور کہ استیں سحور ءَ ہم ہمے وڑا مطلب معتدل نان بوارتیں کہ زیادہ بھی نہ۔ تو ایشی چی کہ استیں آئی ءَ آپ زیادہ استعمال بکن۔ پرچہ کہ آپ ءِ اور پھل فروٹ سبزی ایشانی کمی ءِ وجہ چہ مردم ءَ را قبضیت اور گیس اور درستیں چیز بیانتیں، تکلیف بیتیں۔ تو کمو باز وتی ہمے لائف اسٹائل ءَ کمو موڈیفائی بکن کہ ہمے وڑیں چیزاں زیادہ استعمال بکن۔ چہ بجائے کہ آ کولڈ ڈرنکس زیادہ بوا یا کہ استیں پکوڑا سموسہ زیادہ بوا، اے وڑیں چیزاں کمو اوائڈ بکن۔ جی، باز جوان۔ جی شرپدار، گپ مجلس دیما روگائیں و مئے مجلس موضوع رمضان مبارک روچگی دارگ ءِ حوالہ ما گوں ڈاکٹر ءَ گوں واجہ مولانا عبدالحق ہاشمی ءَ جست پرس کنگائیں کہ بھئی ما چون یا سوبمند بیں روچگی ءَ داریں و آئی ءَ مارا فائدہ ہم برساں، انچو کہ واجہ گوشتگ کہ لائف اسٹائل ءِ توکا تبدیلی، وردن وراک دارگ و وتی چماں وتی ذہن ءَ اے لازمی۔ و لہتیں چیز انسان ءِ واقعی شیڈول ءِ توکا با، من لہتیں مثال دیاں، اگاں شرپدار اشکنوک اش وئی معاملات ءَ سرپد بے۔ برے برے انچو بی کہ دو رندا سے رندا موبائل نیٹورک بند بی، دو روچا یک روچی۔ بلے ہمے یکیں روچا ترا واقعی مردماں گوں رابطہ نہ بی، بلے ذہنی ترا تسکین چون رسی، ترا سکون بلائیں رسی، تی واب برابر بی، کمو باز چو انچو رابطہ ہا گوں کٹ بے، ترا آئی وتی یک الگیں مزاحے ہم بی۔ تو لازم ہے ہر چیز کہ مسلسل یک کارے تو کنگا ہے، پدا آئی درمیان بریک ہی بی، و آئی نیمگا دگہ یک تبدیلی بی، بدلی بی، تو لازم آ ذہن سرا اثر داں۔ بلے روچگی آ تو بچارے ذہنا چہ ہمراہی آ فزیکلی و جسمانی ہم آئی اثرات وتی جاگہ ہستن گوں کہ آ ایوکا بلکہ ذہنی نہیں بلکہ جسمانی ہم ہستن گوں۔ و لازم قدرت یا اللہ تعالی ءِ گوشتگیں کارانی توکا لازم فلسفہ و حقیقتی ہستیں۔ تو ما حقیقت و فلسفہ زانگ ءِ کوشش بکنیں و ما اے حوالہ کہ دنیا توکا ہم کامیاب و سوبمند بیں و آخرت بیں۔ واجہ انچو کہ روچگی دارگ ءِ حوالہ شرط و شرائط چی ہیں؟ عمر ءِ حوالہ، چکانی حوالہ، یا کجام مردم داشت کن، بیماریں مردم، شما اسلامی نقطہ نگاہ یا چے گوشے، پیریں مردم کہ بیماراں، نادراہاں، او اے گونڈیں چکانی حوالہ اگاں چیزے گوشے، یا دگہ زندگی کجام بھی یک مردمی انسانی بابت چیزے گوشے کہ کوامی سر فرض ہے۔ جی۔ جی۔ روزہ ءِ وجہ بنیادی طور فرضیت کہ استے، آ ہو ہر عاقل و بالغ سرا ہے۔ ہر کس کہ بلوغت سر بوتا، و آ ورنا بو، تو آئی سرا یہ فرض کہ استے عائد بھی۔ جی۔ ورنہ شوق ءِ واسطہ و مردمانا عادت دیگ ءِ واسطہ یا یک ماحول بنائینگ ءِ خاطرا گونڈوانا ترغیب دیگ و آیانا شوق دلائینگ، اے باز جوانیں چیزے۔ ہاں۔ اور گونڈو کہ استیں برے برے آ وت گوں وتی شوقا ہو گوشاں کہ بھئی ما روچگ داریں۔ اے جوانیں تو چیزے۔ اے بہتر ہے، اے آیانی واسطہ ہچ نقصان دہ چیز ایشی توکا نیست ہے۔ اے یک تربیت بھی، بلے مکمل فرض کجام گونڈو سرا؟ مکمل فرض کہ استیں ہما مردم کہ مثلاً بالغ نہیں، آئی واسطہ بالغ نہیں، آئی سرا فرض نہیں۔ اگر آ گوں شوق داری، ضرور آرا ثواب رسی اور آئی ماس پسانا ثواب رسی۔ ہاں۔ پرچہ کہ ماس پسانی تربیت نتیجہ ہا اے نیکی کہ استیں۔ وجہ انچو کہ ما گپا پدا گشتگی نا، انچو کہ ڈاکٹر ہم گوشت کہ معدہ والا۔ جی ہاں۔ بازیں پیریں مردماں سک عاجز آں۔ بالکل، بالکل۔ و آہانی واقعی ڈاکٹر ہم مشورہ داں کہ آ روچگ داشت نہ کناں، اگر داراں آہاں جسمانی حوالہ تکلیف رسی، نقصان رسی۔ تو آہانی بابت اگر تئی خیال چی؟ ایشی متعلقہ قانون تہا واضح چیز موجود ہیں۔ قرآن اللہ رب العزت بیمارانی متعلقہ گوشتا کہ بیمار کسے کہ بی بی روچگے ماہ توکا بایدیں کہ آ روچگ مہ داری۔ اے دیگر روچانی توکا وقتے کہ آرا شفا برسی، گڑا آ وتی قضا آنا ہمو پورا بکن۔ تو بیماریانی دو قسم ہیں۔ ہاں۔ یک بیماری ایشیں کہ آئی شفا یابی امید ہستے۔ ہاں۔ یک بیماری آ ہیں کہ آئی شفا یابی ہچ امید نہیں۔ ہاں۔ آ مستقل نہیں۔ آ بیماری کہ آئی شفا یابی امید ہے، آئی واسطہ و قانون ہمیش ہیں کہ آ روچانی توکا روچگ مداری، آرا اجازت ہے۔ روچگانا بوا، پدا وقتے کہ آرا شفا بی بی، ہاں۔ گڑا آ ٹائم با آ وتی قضائی آنا بداں۔ جی۔ اچھا، قضائی آنی دیگ و آئی سرا عائد ہیں، لیکن وقتے کہ آ وتی روچگانا یلہ کن، تو ہر روچ خاطرا بہتر ہیں کہ آ یک روچ فدیہ کہ استے، آئی بدلا آ یک غریب و مسکین آرا نان بوارین۔ ہاں۔ یعنی لاپ پر نان یک وقتے اگر آ کسی بوارینی تو آئی واسطہ اے فدیہ کافی ہیں۔ جی۔ اے آئی دل تسلی خاطرا کہ یک بلاہیں فرض آئی سرا عائد بوتا اور آ فرض آرا ادا نہ کو، لہذا یک گناہ ہے، یک کمی ہے آئی زندگی تہا۔ یک کمی تلافی ہے وڑا بھی کہ آ دگہ یک مردم کہ روچگ ایر کنگا ہیں، دارگا ہیں، تو آرا آ نانا کہ استیں آ بوارتیں کہ بزاں تو منی جاگہ تو اے نانانا بور اور تو منی جاگہ یک لحاظہ تو روچگ ایر کنگا ہیں۔ جی۔ البتہ کجا مریض کہ آئی تہا ہچ شفایابی امید نیست، تو آئی واسطہ ہمیشہ کہ فدیہ و ہست ہیں، ہاں۔ آ فدیہ آئی واسطہ کافی ہیں، پرچہ کہ آئی واسطہ قضائی ما امید داشت نہ کنیں، پرچہ کہ آرا شفا نہ رسی۔ ہاں۔ آ ہنچے مریض ہے کہ آ مریضی آئی مستقل ہے اور آ ہچ با آئی ختم بوگ ءِ امکانات نیست، انچو کہ لہتے مریضی انچو با کینسر بھی برے برے انچو بازیں چوشیں قسم با مریضی ہے کہ آئی توکا شفا ءِ امید مہ بی۔ جی۔ لہتے شوگر مردمانی باز خرابیں حالت ءَ رسی، گڑا آئی توکا ہچ قسم امکانات مہ باں۔ جی۔ لہتے مردمانی ہما معدہ ءِ السر بی کہ آ وتارا گوجنگ داشت نہ کن، آرا تکلیف بی۔ تو اے وڑیں مریض کہ آیانی مستقل مریضی ہستے، آ صرف فدیہ دیاں اور آیانی واسطہ قضائی کہ استے آ نیستے۔ جی، باز جوان۔ جی شرفدار، گپ مجلس دیما روگا ہیں۔ مولانا عبدالحق صاحب باز براہدار اندازے ءَ، پرچہ کہ قدرت یا اللہ تعالی انسان واسطہ آسودگی پیدا کن، لہتیں چیز فرض آں، تو لازم آ پہ جبر واسطہ نہ آں، آ انسان سختی واسطہ نہ آں، آ لازم آئی واسطہ یک